السلام علیکم سنگتاں، مختا من پرویز مشرف ءِ ویڈیو ءَ گندگتاں۔ پرویز مشرف آں ویڈیو نیاما اشرگیں کہ نواب اکبر بگٹی ءِ کشگ چکا منا کوئی شرمساری چی نہ۔ من آں فیصلہ ٹھیک کو اور دائما چاہاں کہ دل لوٹی کہ بلوچستان اگر ایرگیں آوازے کھڑو بی، آں لتاڑگی چاہیدیں۔ میں دل لوٹگیں کہ آں ویڈیو پیشا شاہ تک کہ گڈا دیما گالواری بوں۔ کوئی غلطی نہیں ہوئی، بالکل صحیح ہوا جو بگٹی کا وہاں ہوا ہے بلوچستان میں۔ میرا جواب اس کو کچل دینا چاہیے، یہ ہے میرا جواب۔ لہذا anyone who thinks wrong was done, no wrong was done, it was right. اور اگر دوبارہ کبھی موقع ملا، ایسی بات ہوئی، دوبارہ وہی کروں گا، دوبارہ ویسے ہی کچلیں گے اس کو دوبارہ۔ سنگتاں شا دیتو پرویز مشرف ویڈیو نیاما چیا شو۔ مختا ما آں بلوچانی پہ گالور نہ خناں۔ آں ٹما ڈیرانی چکا توپکاں زرتکا نشتگاروں۔ آں بلوچانی میں پہ گالور نہ خناں۔ آں بساں ایرگشتو جیانا کشگوں، آہانی میں گالور نہ خناں۔ آں بلوچانی میں گالور نہ خناں۔ آں گیس پائپ لائن چکا دھماکاں کنگوں۔ آں بلوچانی مختا من گالورا کنوخ نیاں۔ مختا من گالورا نواب اکبر بگٹی باروا۔ مار اکثر بلوچاں تانا جنریشن بی کہ شا بلوچ جاہل اے، شا کسائیں سوچاں ایر کنے، شا پڑھا لکھا چی نیے۔ مختا من اے سوالا کنگا کہ نواب اکبر بگٹی استو بہترین دنیا یونیورسٹی نے پڑھتو آتکیں آدمی ہو، بہترین کالجاں سے پڑھتگیں آدمی ہو اور پاکستان ءِ خیر خواہ ہو۔ بگٹی گورنر بلوچستان بیتو، بگٹی وزیر اعلیٰ بلوچستان بیتو، بگٹی شہ پاکستان ءِ وزیر دفاع بیتو۔ آں میں بلوچ ءِ کسوا پٹا کنے، آں اے ٹما شا شے پڑھتگا چینے، جتی چپلی پھٹنتگوں تی، ڈیرن چکا تترگیں، آں بغاوتا کھروکتوں، آہانی کسوا پٹا کنے۔ بگٹی شا چھ وستنا مجبور کتو کہ شہ پاکستان ءِ خیر خواہ، میں پاکستان ءِ خیر خواہ، آں شا مجبور کتو ڈیرن چکا دنداتو۔ آخر داں یہ کوئی وجہ استو۔ اگر پاکستان ءِ خیر خواہ بیتو شہ سیاست نیاما گڈ رو بلوچستان وستنا، آئی اثر ڈیمانڈ چے تو؟ آں شگو کہ وسائل ان چکا میں حق ہیں، میں علاقہ چکا حق ہیں، ہما حقوق پنجاب نیاما پنجابی آستو، ہما حقوقاں بلوچستان نیاما بلوچاں دیتو۔ آخر پرویز مشرفا بگٹی کشتو، شا کیا سمجھی کہ بلوچستان نیاما اے ٹما شیرے اور بینگے نہر بگوں، کیا بلوچستان نیاما امن آتکو؟ مار اکثر الزام اے بیان بی کہ بلوچستان نیاما بیرون درے ملکانی ادا انوالومنٹ ہیں یا درے ملکانی کار بیگوں اور بلوچستان نیاما منا ملوث بیگوں۔ منا ڈسے 48 آپریشن کیا کتو، 52 آپریشن کیا کتو، 62 آپریشن کیا کتو، 74 آپریشن کیا کتو اور 2006 نیاما نواب اکبر بگٹی کیا کشتو؟ کوئی دریں کسے آتکو کشتو؟ بلوچستان ءِ مسئلہ گولی زورا حل نویگیں اشانی زوری۔ بلوچستان ءَ چی امن آگ شروع بی، تتکا ہما گولی استعمال بی، تتکا غیر قانونی طاقت استعمال بی۔ شا بلوچستان ءَ بروے تک کہ ہر کلومیٹر چکا یکو چیک پوسٹ جڑتگاروں۔ ہر کلومیٹر چکا شار ایف سی اہلکار، فوج اہلکار اوشتت کنگا کوں۔ آں پش سوچ گئے کہ گولی ذریعہ ما ادا آوازاں روکوں، ادا جیان ءِ وسائل چکا قبضہ کنوں۔ گوادرا شے ما فائدہ زیروں، لیکن بلوچاں اودا کوئی فائدہ چندو نہ۔ سوئی ءَ شے ما گیسا گروں، بروں اسلام آباد ءَ دے پجنوں، لیکن ما آں سوئی والا مئے مات ہستوں، آں داراں گو نگناں پشوں۔ ہمیرگا چمالنگا کوئلہ درکفگیں۔ باقی وسائلاں استعمال کنوں۔ اور مئے بلوچیں براتاں ادا 12 روشا دے پیدل مارچ کنی بی صرف تعلیم واسطے نا۔ شا چی پیغام آدگ چے؟ چے ملک نیاما ما وسگوں؟ اودا بلوچانا حقوق ہیں۔ سنگتاں مختا شا میں سوال اے کنگا صرف آتکم۔ کیا شا سمجھگے کہ پرویز مشرفا بگٹی کشگا پدا بگٹی آواز ختم کتو؟ مند سمجھگاں کہ بگٹی استیں میرگا پاکستانا جو ہے بھٹو ہے ملے تو۔ بلوچستان نیاما بگٹی میرگا ہے بھٹو ہے ملے تو بگٹی صورتا۔ بگٹی ءَ شاید زندہ آں کار نویت گوں، بگٹی ءَ 4 سال ءَ مرگا پدا دائیں دہ مرگا آواز اوشتات کرن۔ شافتی رائے یا شیرا دیت کہ آ جوائیں فیصلے ہو پرویز مشرف ءَ بگٹی کشگ یا آہی ءَ سزا دائیں ما بھگت گوں، ما بلوچ قوم بھگت گوں اور آہی ءَ کوئی ما رزلٹ نہ ملتو۔ شاید انتظار بی مئی نگاہ نیامد اے سخت غلطیں فیصلے ہو پرویز مشرف ءَ اور سخت بلوچستان آس نیاما سٹتئی، بلوچستان دائیں دہ مرگا شوگیں۔ اللہ کاں بلوچستان امن نے بے وقت ہے، اللہ کاں ہمیدا خوشحالی بے، ہمیں دعائیں۔ لیکن اے گیں غلطیں فیصلہ نہ سکا، مار احتجاج کنگ چاہیدیں اور ایشانی باروا ریئیکشن دگ چاہیدیں۔ باز مہربانی۔